وقفنا معاه. شوف ليستوار دو لالجيري من الاستقلال اليوم ما كاش اونترينور وقف معاه الشعب والدوله ولا فيدراسيون كيما هذا اون اون اني طرواز ايشاك اي كالي جامي ان اونترينور دو ليستوار دو لالجيري وفروا له امكانيات مثل هذه جامي. اي بلي ما تنساش باللي سي لو سيتيام سالير او موند سي لو سيتيام غران سالير او موند افيك ان بيي كي سي qui s'est classé dernier la Coupe d'Afrique les fêtes ou l'yum avant dernier ou l'avant l'avant dernier. C'est pas normal. Bel m'a dit il a demandé 24 heures de réflexion. Alors on a fait plus de 48 heures de réflexion. Il n'est pas revenu à la fédération pour dire son avis et sa contre-proposition, c'est-à-dire on m'a parlé l'autre lecture على الاقل رفض التليفون ورجع قول له بلي انا ندوموندي 3 سنين ندوموندي 10 سنين ندوموندي شهر ندوموندي والو مي اللي طون ترين دو نو بلوكي تقدر تقول طون ترين دو نو بلوكي ولكن الاتحاديه عندها حل سي تادير ايل بوف لو نوي نوتيفيه بلي اللي ديني دو سي فونكسيون وكي تيروح للفيفا يروح للباس يخلصوه ولا ما يخلصوش هذا شي واحد اخر.